بلوچستان اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان ءِ چک عبدالباسط گوستگیں روچ ءَ کراچی ءَ بیگواہ بوتگ، ہما کہ مروچی بازیاب کنائینگ بیتگ۔ زانگ بہ بیت عبدالباسط کراچی ءِ مدرسہ ءِ زیر تعلیمی۔ عبدالباسط گوستگیں روچ ءَ مدرسہ ءَ چہ وتی مام ءِ لوگ ءَ منگو پیر ءِ واستہ در اتکگ ءُ واتر نہ رستگ۔ بلوچستان گرینڈ الائنس ءِ سروکانی مبینہ درقانونی دزگیری، اکیڈمک اسٹاف ایسوسی ایشن ءِ صدر ءِ لوگ ءِ سرا چھاپہ ءُ صوبائی حکومت ءِ وعدہ خلافیانی ہلاپ مروچی تیوگیں صوبہ ءِ زھرشانی نندانک، کارگس ءُ کلاسز ءِ بائیکاٹ ءِ دزبندی کتگ۔ جامعہ بلوچستان، بیوٹمز ءُ ایدگہ جامعات ءِ استاد، افسران ءُ ملازمین ءَ سرجمیں حمایت ءِ جار جتگ۔ کوئٹہ ءِ دمگ مشرقی بائی پاس ءِ سرا تیز رفتار ٹریکٹر ءِ ٹکر ءَ چہ چکے بیران بیتگ۔ پولیس ءَ لاش قبضہ ءَ زوران ءَ ہسپتال ءَ سر کتگ، گیشیں کاروائی بندات کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف، سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ٹیلی فونک رابطہ۔ مزن وزیر شہباز شریف ءَ شاہ سلیمان بن عبدالعزیز ءِ واستہ نیک تمنا درشان کتگ۔ شہباز شریف ءَ سعودی ولی عہد پاکستان ءِ حجاج کرام ءِ میزبانی ءِ سرا سعودی حکومت ءِ منت گپتگ۔ مشیر قومی سلامتی لیفٹیننٹ جنرل محمد عاصم ملک ءَ چینی سروکاں گوں گند ءُ نند کنان ءَ سیکیورٹی کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ لیفٹیننٹ جنرل عاصم ملک ءَ چین ءَ شنگھائی کمک تنظیم ءِ سلامتی کونسل ءِ سیکرٹریز ءِ دیوان ءَ ساڑی بوتگ۔ آئی ءَ میان استمانی جاورحال ءُ سلامتی ءِ واستہ پاکستان ءِ موقف ءِ اعادہ کتگ۔ چینی سروک ءَ پاکستان ءِ نیمگ ءَ چہ امن ہمساہگی ءِ کلوہ سر کتگ۔ پاکستان ءَ ایران اسرائیل جنگ بندی ءِ خیر مقدم کتگ۔ سلامتی کونسل ءَ پاکستانی مندوب عاصم افتخار ءَ گوشتگ، دیمروی کنگ ءِ واحد راہ مذاکرات ءُ سفارتکاری ایں۔ پاکستانی قیادت ءِ تنازعہ ءِ پرایمنی گیش ءُ گیواری ءِ واستہ رابطہ برجاہ ایں۔ انچیں اقدامات ءَ چہ گریز کنگ لوٹیت کہ آئی ءَ چہ کشیدگی گیش بہ بیت۔ صدر ٹرمپ ءِ باضابطہ وڑا نوبل امن انعام سال 2026 ءِ واستہ نامزد کنگ بیتگ۔ امریکی میڈیا ءِ ردا جارجیا ءَ چہ ریپبلکن رکن کانگریس بڈی کارٹر ءَ صدر ٹرمپ ءِ نامزدگی ءِ واستہ نوبل کمیٹی ءَ نمدی نبشتہ۔ نمدی ءِ تہا کارٹر ءَ ٹرمپ ءِ کردار ءَ غیر معمولی ءُ تاریخی قرار داتگ۔ ٹرمپ ءِ غیر معمولی ءُ تاریخی کردار ءِ اعتراف ءَ نوبل امن انعام ءِ واستہ نامزد کنگ لوٹیت۔